سلام كمي تصنحو كبرات تختاتلته نلوم سنبات كلتان حسا كلتاشين 26 زتدالو حدش زيناتات حزالكم قريب اللخو مكتتالكم يعدم فلما كند بتاتو بزعبات مال أبكا بشرينا أمانغو سرايت إثيوبيان حيلتات تقرين ككير زو على وقع زملكات زلو حدش تمعوالتاتن قدام سر إثيوبيا أبي أحمد تمال بزعبات سبدو أب تلفزيون أمحارة زهابو سافيح كالو محتاز زملكاتن نيرترا زلو أمريكا زوجته حدش أواج زملكاتن زبلون كالي إن زحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سابسكرايب بمقبار كسامو داتا ختكاتلونا بخبرة نعدمكم أب سبين استخايدة وحز سدتنيات سيعبو حبرات أوروبا حصوصا خيبا كم صوعتا قليسو أوش تحت يرقزة أستات سسا شح سدتنياتات نابتا أب سمين أفريقيا تركب قزة أسبانيا مئتوام سيعبو حبرات أوروبا نزمت السولوس حصوصا خيبا صوعو خامزالو تقليسو يتفصامة أمانغو اسبانيان كالوت أبال هاقراتن زيتا قبرا واترزم والأملو واتقالات زي سعبا خوينو يتستصوع خيبا أب كتما سيويتا زقات أما كرولو نمزتاي زعلم مخانو وانتا قليسولو 22 أبال هاقرات أستاسسا شح سدتنياتات كاموروكو نابكا بسبانيا دحر مئتام زتوادد سقمتن محيال قداما ودوبات حبرة أوروبا زتقلب حوارا ودبداب باوسيان سبسلطان سبانيا دارقا خلمتهم بسلاسة حملة نابتا سويتا زبصحو كم استملسون قوصرنا يتم زموتو دما بوحدو سسان شوعات كم زبصحاني قلسو تمال أبكا بشارري ناخكير زو على وقع أبلعل سب النبرتن كبير قدعات كم زوردة تقاليسو أمانغو ناي فيدرال سرايتن حيلتات تقرين استخايدو كينات أبلعل سب النبرتن كبير قدعات كم زوردة تقاليسو اتبوغن شاريرنا جمبر وقع ناي كبير برتن دروناتن أقار سرايتن منبارو زقلسو تم منشتات بتوقع استمارخو زقوصولو زموتو والتهدرات كم زلو كقلسون كالو لك عصاب ساب قصرو كهبو خمزي كالو يتغسو أبت خباب استفتر حد شوتره كابناي كلتي وغانات زتفلالي مثلي يوهابو كم زلون سرايت فيدرال أبلعل التخبابيتات عوت مقونس أفو كحبرن كالو ناي تقرأي حيلتاتون نتوقع بعوت كم استخلاخلو ويحبرو اتوقع بناي بلصقنا وغانات كم زجمره زغلصو ناي مقاله ميدياتات سرعت ابي احمد نوح كفكرلو صنحمد كعته بوقع احدو يلفليمو خمزلو كغلصون كالو ناي بلصقنا وغانات بانصارو ناي تግራይ سرايت تقسم مجمارو يحبرو تግራይ اب قصاله مدلاو كينات كم صنح زغلصو منچታት አዲስ አበባ እትመት ከዓት ዝተወሰደ ነቶ ኩናት ንምኽፋት ከንድ صنح ናይ ትግራይ ኃይለ كيتبقسن مهرام مخانو كام زملكتا وني نقار وقع قدم مكيادو بجنرال صادقان زمرح آخيبا أباد ديسابا تخايدو منباروان زيت الكاس كخاونن كارلو اتحوب آخيبا نت عبلعل حوحات كفتصو مستوى تنسو قمتا مبقس كخاون كام زخلوان منشتاتي قلصو أبتا آخيبا بناي بلصقنا دقفات عبلعلنا حوحات حايلي متقعاتك كخفات كام زخل كام استقلس اوان سبب صابات كاباد ديسابا مقلاتو ميزكار إذا خمزيلن كالو كابالا ماتان أباد ديسابا زقعزا زنبرا أوتوبيس قعزو دو بيلان كم زلوان كابت خباب استرخب حبريتا يقلص من قد تقرأ ديسابا معصاو مجمار مالت نابت قدم 5 عامتات زنبرا ناي عصوان كبان كونتات مملاس مالت مخانو زحبر وغانات ناي تقرأي سمز فيدرال منغست أبز غزاز تقرأي محازوت كم زلوا زنقعي مسل كبلو كم تزاربو وني يقلص ناي حج كونتات كم زحلفة كم زي كونه زنصر حوحات أنصار أبي حمدن حيلتاتون بقلص كواغو ازداليون هلاو ناي تحيل خطاف ازداليو حيلتات أبغونم كم زلو اتو دب قاليصو منبارو وني يذكر تمالس تبقسو أبت أمونغو إيرترا سودان إثيوبيان زركب كبابيتات مخوانو نتكونتات عبس إليه بو كم زلو تقسو ميدياتات بوغانم أمونغو حيلتات إيرتران إثيوبيان كم أون سودان إثيوبيان وقعت كاختل كم زخلوني قالصو ناي حج كوينات بكيدان زكايد مخوانو زقلصو زلو منشتات بوغانم حيلتات تقراي إيرتران سراي سودانن بحد وغان فيدرال منغستن RSF-ون بتكالي بمخوان سفيح كوينات كاكايدو خم زخلو سقعتاتهم يقلصو خم زلو بتوساخة حبيرو تمالنوغو أمونغو فيدرال منغس إثيوبيان ناي تقراي حيلتاتن وقع مبرعو منشتات كم زقاو حزكر خوينو نقزياو محدار كلل تقراي بحايل زعلو حوحات أبلعل منغس إثيوبيا قلع ورار مخفاتو ناي فيدرال منغست منشتات مقلاص أومن يحبار الله زاقيد كفيدرال منغست بزعبا تفصامة وقعو مقلاص استيتو هابو كايخون
لعلى بعل مز منقس فيدرال دكتور أبراهام بلاي أمانغو سرايت فيدرالن حيلتات حوحاتن جيتشت كامستل على مرقاقاسو كفلت تخايل الله اتبع السلطان أمار رخبت بزحانا بزرقو صحف كينات مجمارون حوحات أبلع لشرينا زنبرا حيل كمزت كعن كونتات انتداء قصيلو نابزخف أسعبين كم الرح كم زخونا مقلاس اون يحبار أما خارق قدام سر إثيوبيا أبي أحمد أب قدات كان أفريقيا بزعبات تتمال أبكاب شرينا استخايد وقع عمل كتاب زحلف ملأخت دما بقدام منت ملأختي نمرحة سراوي التقري بموال زحاشة والتهدراو فلتات كم توننو بمئمان زحاشة نتقري نهزبان زتكم وسانة كتوسنو متقبئ نيرو حد نتهزب تقري زريكا نبرهانن فانون لعلو خلو دما نشعبيا أمينكا فقران جاران هزبن أبو حدقا بمئتاو وصا تمسو حد لوت إيلان دبرزيون فتلن مريحكمو ጌታቸው አሰፋ መንገድ እናሐበረኩም በገፋን አስገዳደን 4 ኪሎ ከመለስ ዘበል መውታት ቀልጥፍኩም ገደፈው ኢሉ አቶ ጌታቸው ረዳ አመግለጺው አብ ሐውልት ዝነቆጠ ጋንታ አገርገር ኩሉ በር ዲፕሎማሲ በዘይት አደነ ፈኸራን ትስቢት ሐገዝ ገዳማያን ተአማሚኑ ግስም ቢሎ ኸበቀዕን ከሎ ዓለም ስምዕን ዘበል አውያት ከስምዕ ምርአይ ክንደይና እንዶ መሪሕነት ሲትራፍ ኮመን ሰንስ ወንዝ ይብሉ መኳኑ ዘርእዩ ኣብዛ ሓለፈ ሒደት መዓልታ ዝነበረ ሃውተታት እዞም ገብረ አካያት ካብዛ ቪድዮ ጥራሕታ አንጎድለይ ከበል ዶክተር ደብረጽዮን ወይዘሮ ፈትለወርቅን ካልኦተን እዚ ውግእ እንተዳኣ ተጀሚሩ ድጋፍ ናይ ደጋ ሓይልታት ከም ዘለዎም ዝገልጽ ቪድዮ ዘርጊሑ እዩ ቀደም ስር ኢትዮጵያ አብይ አህመድ በ7 ሐምለ 2026 ኣብ ሃገራዊ ባይቶ ኣብ ዝሃቦ መግለጺ ድማ ሕወሓት ምስ መንግስቲ ኤርትራ በመዃን ኩናት ይዳሎ ከም ዘሎን ንኢትዮጵያ ክወርር ይሕለን ከም ዘሎ መኽሳሱ ይዝከር አብይ ኣብቲ ዘረበኡ ሓይልታት ትግራይ ንመንእሰያት ከም ገላይ ናብቲ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት የሰጋግረለው ክብል ዝኸሰሰ ኮይኑ ነቶም ሓይልታት ድማ ናይ ወጻእ ተልእኾ ዝፈጸሙ ክብል ወቂስዎም ነይሩ እቲ ቀዳሚ ሰር ወሲኹውን ኣይኮነን ዶ ሻዕብያ ወያነን ሱዳንን ካልኦትን ተተወሰኹ ልኡላውነት ኢትዮጵያ ቅንጣቡን ተኹን ስጋኣት የብሉን ክብል ተዛሪቡ ነይሩ ሕወሓት በወገኑ እቶም ካብ መንግስቲ ፌደራል ዝቐርብሉ ዘለው ክስታት ብምንጻግ እቲ መንግስቲ በዓሉ ምድለዋት ኩናት ይገብረን ሰራዊቱ ናብ ተኸለል የንቀሳቅሰሎ ክብል ክኸስስ ጸኒሑ እዩ እዚ ሕጂ ተኻፊቱ ዘሎ ዝበሃል ዘሎ ግጭት መቐጸልታ ናይቲ ካብ መጀመርታ ዝዓመት ጀሚሩ ክረአ ጸንሐ ወተሃደራዊ ውጥረት ኮይኑ ኣብ መጀመርታ ለካቲት 2026 ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ተኸለል ምስ ሓይልታት ፌደራል ወተሃደራዊ ጎንጽ ምንባሩ ይዝከር እቲ ግጭት ብፍላይ ኣብ ዞባ ሰሜናዊ ምዕራብ ትግራይ ጸለምቲ ኣብ ከባቢታት ማይዳጉሻ ማንጫራን ብኸበድቲ ኣጽዋራ ዝተሰነየ መንባሩ ጸብጻባት ይገልጹ ብ31 ጥሪ 2026 ኣብ ማእከላይ ዞባ ትግራይ ከተማ እንትጮ ወረዳታት ኣሕፈሮም ብድሮን ዝተፈጸመ ድብደባት ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ንግዳዊ መካይን ከቢድ ጉድኣት ኣብጽሑ መንባሩ እውን ይዝከር ቀደም ስር ኢትዮጵያ አብይ አህመድ ትማል ምሸት ምስ ቴሌቪዥን አማሓራ ኣብ ዘካየዶ ሰፊሕ ቃለ መሕተት ድማ እዚ ተጀሚሩ ዘሎ ጽምዶ ኤርትራ ትግራይን አምሓራን ሱዳንን ካልኦትን ፍጹም አንፈቱ ዝሰሓተን ምጽላእቲ ዝግበር ምትሕዋር ከም ዝኾነ ብምግላጽ ኣፄ ዮሃንስ ሃገሩ ክከላኸል ምዝቐተሉ ጸላእቲ ብኸመይ ጽምዶ ይግበር ኢሉ አብይ እዚ ጽምዶ ንህዝቢ አምሓራ ምስ ታሪኹን ሃገር ፈታውነትን ሓቢሩ ከም ዘይከይድ ዝገለጸ ኮይኑ ባንዳ ናይ ደገ ታሪኻዊ ጸላእትን ህዝቢ አምሓራ ከርሕቆም ከም ዝግባእ ገሊጹ አሜሪካን ኤርትራ ጸሉ ሓድሽ አዋጅ ከም ዝተግበረ ተገሊጹ አሜሪካን ኣብታ ሃገር ዝኣቱ ዜጋታት 50 ሃገራት $20,000 ቦንድ ከትሕዙ ዝጠለብ ሓድሽ ሕጊ ትእውጅ ከም ዘላ ሓቢራ እቲ ኣዋጅ ኣብቶም ኣብ አሜሪካ ድሕረ ምእታዎም ልዕሊ ግዜኦም ጸንሑ ዜጋታት 50 ኣፍሪቃ ዘተኮረ ምዃኑ ዝተገለጸ ኮይኑ ኣብ ኣፍሪቃ ጥራይ 20 ሃገራት እቲ ኣዋጅ ከም ዝምልከተን እውን ክሕበርን ከሎ ኤርትራን ኢትዮጵያን ኣካል ናይቲ ሓድሽ ኣዋጅ ኮይነን ከም ዘለዋውን ይሕበር ኣሎ ሚኒስትር ወጻኢ ጉዳይ አሜሪካ ካብ 50 ሃገራት ዝመጹ ኣመልከቲ ቪዛ አሜሪካ ኣብ ዝደልይሉ እዋን ክሳብ $20,000 ቦንድ ክህቡ ዝጠልብ ፕሮግራም ቪዛ ቦንድ ከትግብር ምዃኑ ድሕሪ ምግላጹ ኣብቲ በብእዋኑ እናኸረኸ ከይድ ጸንሐ ፖሊሲ ኢሚግሬሽን ናይታ ሃገር ተወሳኺ ጸቕጢ ኮይኑ ከም ዘለውን ይሕበር ኣሎ እቲ ምልክታ ነቶም ብናይ ቢዝነስን በጻሕትን ናብታ ሃገር ዝኣቱ ናይ ቢንቢን ዝተባሃሉ ቪዛታት ከም ዝምልከትውን ምንጭታት ይገልጹ متحز بوند ኣብ 2025 እውን ተፈቲኑ ከም ዝነበረ ተግባራዊ ኮይኑ ከም ዝተረኸበ ዝሕበር ፌደራል መንግስቲ ንተግባራውነት ናይቲ ስጎምቲ እኹል መረዳእታ ከም ዘለዎ እውን ሓቢሩ ኣሎ እቲ ስጎምቲ ልዕሊ ግዜኦም ጸንሑ በጻሕትን ንምግታእ ዝውሰድ ዘሎ ምዃኑ ዝገልጽ መንግስቲ ኣሜሪካ ነቲ ጸገም ፍታሕ ከም ጸሎ ምዃኑ ከም ዝኣምን እውን ክሕበር እንከሎ
ኣብ ኣሜሪካ ኣትዮም ልዕሊ ግዜኦም ዝጸንሑ በጽሕቲ ብኦቢሎምን ኣብታ ሃገር ምንባር ከም ዝጅምሩ ክገልጽ ጸኒሑን ኣሎን ነቲ ስጉምቲ ብምቅዋም ኣብ ልዕሊ በጽሕቲ ዘይፍትሓዊ እገዳ ምፍጻም ምዃኑ ዝሕብሩ ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ምምሕዳር ትራምፕ መቐጸልታ ናይቲ ቀይዲ በትኽ ፖሊሲ ዝወስዶ ዘሎ ስጉምቲ ምዃኑ ገሊጾም ኣለዉ። ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል። ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት ብቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም።